مبارکاں یا رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ رب آہدے میں وی عاشق۔ سبحان اللہ۔ تساں سارے عاشق بݨ ڳئے ہو۔ رب آہدے میں وی محبوب دا عاشق ہاں۔ رب آہدے میں وی عاشق ہاں، لجپال نبی دی ذات اتے۔ معراج تے آئے، میں کول ٻلہائے، تھیاں خوش محبوب دی جھات اتے۔ میں آکھم نہ ونڄ رہ ایں جا، پر لطف آیا اوندی بات اتے۔ دل چاہسی صدیق نہ سہ سڳسی، ہک رات کنوں ٻئی رات اتے۔ ہک رات کنوں ٻئی رات اتے۔ جبریل امین کیتی ڳئے ندا، آوݨے اڄ محبوب خدا۔ اے فرشتے دا سردار، جیڑھا فرشتے کوں کانڈھے ݙیندا کھڑے۔ اللہ دا محبوب اڄ عرش دی تیاری کیتی۔ جبریل امین کیتی ڳئے ندا، آوݨے اڄ محبوب خدا، آوݨے اڄ محبوب خدا۔ جبریل امین کیتی ڳئے ندا، آوݨے اڄ محبوب خدا۔ آندا پیا ہے کملی والا، سونا دا تاج چھکا تے، سہرا اے یاسین دا ڳل وچ کملی مزمل پا تے۔ سہرا اے یاسین دا ڳل وچ کملی مزمل پا تے۔ سوہݨے دی ہر بھاندی ادا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ شہید بندہ اے جیہاں کم وی کرے نا، جیڑھا اپݨے سر تے ترے نا۔ شاہین اوں دل دا کیا فائدہ، جیڑھا ذکر حضور اچ ٹھرے نا۔ سبحان اللہ۔ آندا پیا ہے کملی والا، سونا دا تاج چھکا تے، سہرا اے یاسین دا ڳل وچ کملی مزمل پا تے۔ سوہݨے دی ہر بھاندی ادا، سوہݨے دی ہر بھاندی ادا، آوݨے اڄ محبوب خدا۔ حضرت صاحب موجود ہیں۔ نبی سئیں دی شان سبحان اللہ۔ تے حضرت کلیم سئیں دی شان سبحان اللہ۔ کوہ طور پہاڑ زمین دے ہے۔ تے اللہ فرمایا، کلیماں جتی لہا دیاں میں۔ تے تہاݙے اساݙے پاک نبی کوں کیا فرمایا اللہ سئیں؟ جو جیڑھی مکے دے اندر نعلین مبارک پائی کھڑے وے، ایہا قاب قوسین دے میں ݙیکھݨا چاہنداں۔ پا تے بشری ویس پیارا ماہ عرشاں تے جاوے، جو منواوے اے رب توں رب ایندے ناز اٹھاوے۔ جو منواوے اے رب توں رب ایندے ناز اٹھاوے۔ رب جو ہیندا ہے شیدا، رب جو ہیندا ہے شیدا، آوݨے اڄ محبوب خدا۔ عرش عظیم سجایا رب سئیں حوراں کوں سݙوا تے، کرن سلامی ملک تمامی ادب سیس نوا تے۔ کرن سلامی، ملک تمامی ادب سیس نوا تے، صلی علیٰ دی ݙیون صدا، صلی علیٰ دی ݙیون صدا، آوݨ اڄ محبوب خدا۔ نور مجسم سرور عالمی ہے تخلیق دا توشہ، اماں آمنہ سیݨ تے رہندا ہے محبوب گوشہ۔ جݙاں آمنہ پاک دی جھولی وچ ماری چمک سراج منیر، میں منت لئی ہے مومنہ تے، خود آکھیا ذات قدیر۔ سر تاج لولاک دا پاتی اے، کائنات دی جاگیر۔ واہ حافظ بخت حلیمہ دے، جیندا پیتا مدنی کھیر۔ نور مجسم سرور عالمی ہے تخلیق دا توشہ، اماں آمنہ سیݨ تے رہندا ہے محبوب گوشہ۔ نور خدا دا تھئے پیدا، نور خدا دا تھئے پیدا، آوݨ اڄ محبوب خدا۔ کل مختار ہے پاک محمد دو جڳ دا سلطان، صفت ثنائی سوہݨے دی سئیں رب دا پاک قرآن۔ صفت ثنائی سوہݨے دی سئیں رب دا پاک قرآن۔ جیندے در دا شگین ہے گدا، جیندے در دا شگین ہے گدا، اڄ محبوب خدا۔